علیکم، میں ہاں عثمان، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل لوفر منڈا۔ اڄ دا مزیدار تے وی آئی پی ولاگ کرینے شروع۔ پہلے تاں جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کرو سبسکرائب۔ تے اڄ دے مزیدار تے وی آئی پی ویڈیو شروع کرینے ہیں۔ ساݙے کول ٹائم تھی ڳئے 2، تے سورج اڄاں تک نظر تک کائنی آیا۔ تے ساݙے کول سردی مطلب ہلکی ہے اڄ، اتنی زیادہ کائنی۔ تے موسم دھند چیک کر گھنو، اتنی کائنی۔ تے ٻیا اڄ دی مزیدار تے وی آئی پی ویڈیو شروع کرینے ہیں۔ یار میݙا ندیم ہی آیا کھڑے، ادھر ݙیکھ۔ میکوں اڳے ݙٹھا۔ ݙٹھا ہویا ہے وے، نیوے ݙٹھا تاں ول ݙیکھ گھنو۔ تے اساں ہاسے ولے تے اساں اڄ کرݨ ویندے پئے لوفر بازی، اے ہے نا؟ تے ساݙے نال رہو، اڄ دی ویڈیو مزیدار تے وی آئی پی ہوسی۔ لڳدا ایویں ہے سورج نکلݨ والا ہے، نظر آندا ہے۔ اوئے آندے؟ ساکوں نظر نہیں آندا۔ چلو، اڄ اے ویندے پئے پھرݨ ٹرݨ ولے پیدل۔ اے چیک کرو، ایں پکی تے۔ ٻیا روڈ اتے تھوڑی ویندے پئے، پکی تے ویندے پئے، ایویں نا؟ تے اڄ دی مزیدار تے وی آئی پی ویڈیو ہوسی۔ ہاں، مراد بھڄ پیندا ہے، میں گھر ونڄاں۔ کم تے کتنا آسان آوے، اتھاں آ کے ہݨ گھاہ چیندا ودے نا۔ ہیں عدنانیا؟ تے کجھ آکھے لو تھیں کھڑ۔ ہاں، ول تاں آکھے میں گھر وینا۔ اے وقاصے کوں میں ݙکھیساں۔ کم تے اتنا چنڳا کھڑا، اتوں بھڄ پئے کہ میں گھر وینا۔ تے اتھاں آ کے ہݨ گھاہ چاتی پئے۔ ٹھڈ وچ ٹھڈا ٹھڈا گھاہ کپݨ دی ہݨ چس آندی ہے نا۔ کم اتے توں ستا پیا رہندا ویں ٹھڈ وچ، ہے نا؟ او ٻول پو۔ گنگا۔ گنگا ہے۔ گنگا، الیندا کیوں کھڑے؟ الیندا کیوں کھڑے؟ اے نہ بڑا یار۔ اے جلیبیاں بݨدیاں پئن۔ اے حلوہ۔ جگاڑ۔ پاکستانی جگاڑ ہے۔ منہ پر تو کھا۔ ٻیا سݨا کاشف، ایݙے ݙیکھ یار۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ کݙے ڳیا ہوں؟ خسر پہ ہاں۔ او نکتئی سورج۔ او نکل آئے، ساݙے کول سورج نکل آئے۔ تساں ݙسائے کمنٹ وچ کہ تہاݙے کول سورج نکلے یا کائنی نکلیا۔ ٻیا ہݨ ہوا ہلکے ہلکے چلدی پئی ہے، ٹھڈ اوندی وجہ توں ہݨ بݨ ڳئی ہے۔ شام ہی تھی ڳئی ہے تے سورج ہی نکل آئے۔ شعر ہے میݙے یار واسطے۔ کوئی ساڳ پکیا ہے اتھے وے یار میرا کڑیاں پچھے لڳا ہے، پنڈ بھائی دا لڳیا ہے۔ اے اصل شعر نہیں بݨدا، اصل تے اساں ہوندے کہیں ٻاہر دے ملک، ول وی آئی پی شعر بݨیا، ایویں ہے نا؟ اساں ودے آں اپݨے گھر، تے اتھاں چس نہیں کریندا، ایویں ہے نا؟ نہ تاں ول، آہا، کیا شعر ہے۔ اپݨا گھا ماشاءاللہ تھوڑ جنا، ایہو کجھ۔ چیک کرو گھا۔ ہاں ہاں، حیاتیاں۔ اساں گھم گھما کے اپݨے گراؤنڈ وچ وڑ ڳئے ہیں۔ میسج کر یار علی کوں، بلا تے بیٹ چاوݨ، کرکٹ کھیݙوں۔ اے ݙیکھو پچ وی آئی پی۔ اے ݙیکھو میں لتاڑ ڳیا ہوں۔ ہاں۔ ہاں، ہاں، ٹھیک، ٹھیک۔ سلاں لا ڳیا، اصل تے سلاں میں لا ڳیا غلط۔ ایویں نا، اے لڳیاں پئن سلاں۔ اتھوں پٹ تے اتھاں لاوݨے۔ اے پٹ کے اتھاں لاوݨے۔ چلو ویٹکاں ہݨ تھوڑا پراں لا گھنسوں۔ تے ٻیا میں سیشے نال آیا، پچ اصل تے پاݨی ماریا سے ول اتے ٹردے رہ ڳئے، پچ وچ کھݙے مری ڳئے ہن۔ تے سیج کوں میں آیا، آ کے اتھاں کن مٹی سٹ کے تے اپݨا بلڈوزر کیڑھا تک ݙکھایا سے، ݙیکھو او پے تھیا، او پے بلڈوزر، او اتے چا کے میں مارے، چا کے نا ٹور کے چودا کہیں کل نہیں۔ تے پچ ݙیکھو اڳے نالوں کافی مضبوط تھی ڳئی ہے۔ اے ݙیکھو۔ ہݨ بال کیا ٹپ کیا اتھاں کیا کریسی، بھڄسی، کیویں پکی پیر چوندی اونویں ہݨ تھی ڳئی ہے۔ او بال تے بیٹ چاتی، بھرا میݙا بال تے بیٹ چاتی آندے عدیل۔ اساں ہݨ کھیݙدے ہیں کرکٹ۔ تے سورج جی اپݨے عروج تے آ ڳئے۔ کتھاں ہے وہ؟ اساں ہݨ لا گھنوں وکٹ، وکٹاں، وکٹ نہ وکٹاں۔ لاوو صحیح طرح۔ شاباش۔ حیاتی، زور لا کہیں وی۔ اے لا۔ اے زیادہ وقفے تے نہ لا۔ مطلب بال وچوں لنگھ ویندے، اے ول پتہ نہیں لڳدا۔ ویری گڈ، ݙو وکٹاں ٻیاں ہن ڳنا۔ ݙو وکٹاں ہن، ٻئی کائے نہیں۔ تے ایݙوں گھاہ ہی کپیا پیا، ݙیکھو۔ گھاہ ݙیکھو سارا کپیا پیا۔ کتھاں ہے؟ اوئے اے پے۔ ہک، ݙو، چار، چھی، ست، اٹھ، نو ڈھیریاں گھاہ دیاں کپ کے رکھ ڳئے۔ گھاہ ݙیکھو۔ ہیں؟ کتھاں؟ کیوں؟ ایݙوں چھوٹی تھیندی باؤنڈری، ایݙوں ڈھیر تھیندی۔ چلو توں اتھاں ہی وکٹاں لا یار، اتھے غلط لڳیاں کھڑے۔ اݙوں ول ݙٹھی، اتھاں ویسے بال کراوݨ۔ چلو یار، توں اتھاں ہی لا جتھاں پہلے لڳیاں ہوئیاں، صحیح ہے۔ توں اتھوں پٹ کے اتھاں ہی لا جتھاں پہلے لڳیاں ہوئیاں۔ ایݙوں اے بھتریجا میݙا۔ ایݙوں اے انہاں بھتریجا۔ تے او بھائی میݙا آ ڳئے۔ یا غیر موجود آئی۔ کیڑھا اتھاں کائنا، گجرات ڳیا ودا ہا۔ ایویں ہے نا؟ علی کتھے ہے؟ آندا پیا وی۔ چل آ شان بال۔ چلو اتھ بال کرا کے چیک کریے۔ چل آ۔ اساں ہݨ چیک کر گھنوں۔ اوئے اصل تے اوراں ڈگ پئی ہے۔ تاں واسطے ایݙوں بھائی علی آ ڳئے۔ کیمرہ مین ہے ساݙا۔ کیمرہ مین ہے ساݙا۔ شاٹ نہ ماری ہے۔ اوئے! کیوں مارنا یار؟ چلو اساں ہݨ کھیݙ گھنوں کرکٹ، ول ایویں ملدے ادھے گھنٹے تک۔ 3 کلو داݨے دے پیسے سارے۔ داݨیاں the rate کیا ہے؟ داݨے 100 روپے لاݨے۔ 100 روپے؟ میاں میݙا لاݨے چ ݙیو تے 110 ہی وے۔ 44، 4500 روپے مال۔ صحیح ہے، ٹھیک، اوکے کرو، اوکے۔ کیا حال ہے چاچا؟ شے ݙکھاؤں۔ اے ݙیکھ۔ جٹ ٹک ٹاک ہاؤس اینڈ ڈیرہ چوہدری عبدالرزاق۔ اے بھائی میݙا نبیل، علی، عدیل، میں تے نال چوہدری یاسر وڑائچ۔ تے سامݨے سوتر میݙا آندا پئے۔ سوتر اڄ آپ پاݨی لیندا پئے۔ چل۔ ہݨ کݙے؟ سوتر لائی ودے پاݨی، پچھوں موٹراں دا چلوا ہے، اے پاݨی آیا ودے۔ او ودے سامݨے، پہلا نہ ݙوجھا پاݨی، او پچھوں ودے۔ تے اڄ سوتر میݙا دا مزیرا کم ڳیا ودے تے پاݨی آپ لائی پئے۔ بھئی مرغے ساݙے اندر ݙرے کھڑن، پتہ نہیں کیا رولا ہے، وڑدے نہیں پئے۔ اے کیا ہے وے؟ تے ٹھاڈی کافی تھی ڳئی ہے تے میݙی اڄ دی مزیدار تے وی آئی پی ویڈیو اتھائیں ختم تھیندی ہے۔ انشاءاللہ کل ملسوں ہک نویں ولاگ دے نال، تب تک اللہ حافظ۔